أنه خص الشيخ هذا النوع التوحيد اللي هو توحيد العبادة، توحيد الألوهية، توحيد العبودية. هذا هو يعني الموضوع هذا الكتاب. نعم.